ምኹም ዳና በበለሽ ኦይ ዓምና ዛረወ ይፈልጥኒ ብሕር ቃንት እንትር ኢሉ ዘሎ እዚ ዓቕድ እንታት እንታይ ኩን ረኺቢ ያ መሳፍንቲ ክዳን ከንበር ኢኻ ኣለኻ ዓምና ሓደ ሚሽን ኣዋዲድልካ እንታይ እንዳበለ ዳ ድማዓይ ሚሽን ዘዳልወል መስፍን ንምንታይ ኢኻ ዝተረካኽ ካሉ ገንዘብ ንሓንጣል መነስፈር ኣንቲ ልምለ ምስላጥ እንዲ ኣብኒ ከመይ ምስላጥ ኣቢካ ንኸገር መክሽ ሓንቲ ትሸጥ መኪና ኣዋዓዒልና ወዲእና ክነብቅዕ እቲ ዓዳጋይ ተጣዒሱ ማይ ዓሚኹና ተሪፍና ንህናልክ እዚ ሞን ዓምና እንታይ ይምልከቶ ኣዋያ መስፍን ኣወለ ናብ ሰሙን ኢልካዮ ሰሙና ተሓሊፉ ዳርጋ ናብ ወርሖ ከፅ ይኽእል ኣሎ ወለ ኩሉኻትኩም ኣብ ዘይምልከቶኩም ኣኩም ክትከፍቱ ጀሚርኩም ሓቂ ደስ ዋላ ካብተን ዘለቅሓኒ ደመትኩም ክኸብለኩም ንሕና ዝፀርፀር መባል ሰኪፍና እምበር ከምቲ ዝበልካ ይሓቂ ከይምልከተና እወ ከይትበኣሱ ስለዝተጋኣና ኢና መስፍን ኢኖ ይርዳእኒ ንኽገርመኩም ግን ሓንጣል ፍክር ውዒል ፍክር እንተሓደረ ኣብ ዝበፅሐ ይሩ ከመይ ማለት ኣብ ዝበፅሐ ይሩ ደቂቕ ኣብ ዘይትመልእ ግዜ ሰማይ ንዝዓረገ ሕርቃን ባይታ እያ ደዝ ከመይ ኣብልካ ኣ ባይታ ተዝብጣ ዕድመ ነዚኣ ሓንጣል ኣፍኸይ ከፈተ ከሎ ወደደይ ደብለ የለኹን እናረእኽቡ ሕርቃኑ ከመቕፅበት ናብ ምድ ንፋቕ ይኽየ ኣይኽየ ኩሉ መዓልቲ ደሓን ሓንቲ መዓልቲ ላ ዘይደሓን ሓራይ ንርኢ ተዳ ኣይትጠራጠሩ ኣነ መስፍን ኣነ ክልተ ሴብ ሒዙ ንዝመፀኒ ሰብ ገና ብማዕደ ከሎ እንተይ ኢለሉ ዘይረአየ ኣምንን ናብ ዕታር ዕምባባ ይዝቕየር ኣየናዩ ሴፍ ዲ ናብ ዕታር ዕምባባ ዝቕየር ዘሎ ዳ ያ መሳፍ ስራሕ ሓብለካ ኣለኹ ናይ ወንስን ቅዳ ይምከና ሎ መዓልቲ ኣዝያ ትሕጉስ መዓልቲ እያ እሞ ምስኻ ከም ሕጉስ ንገረና ወና ገደን ፅንሐ ማ ፅንሕ ንህወትና መድሕና እቲና ኣላ ነዚ ዲኻ ከዓ ዋ እ ካብዚ ላዓ ሕጉስ ነገር እንታይ ኣሎ እንታይ ተመኒፈልና ማለት እዩ ሕጂ ናዓና ሄይ ሄሉ እዚ ኮ ውሑስን ቁስኑን ህወት ከም ዝበለውካ ዝገብር ብትሑት ክፍሊት ዓብ ረብሓ ዝርከቦ ፅላል እዩ ኣነ ግን ኣነ ዝገበርኮ ኣዝዩ ዘሕጉስ ነገርካ ክነግረካ ኣሎ ራ ንገርኒ እንተ ረሲዕ ነገር ንባ ኣነን ደቂ ማሕበረይን ብጥርኑፍ ናይ ህወት መድሕን ካብ ንኣቱ ካብ እንዳመስፍን ባሂሉ መንጢ መፅእ ሚኮ ሓወቦክ ዝበለታ ዝፈከራ ገይርዋ እንታይ እዩ ተረዳእኒ ኣንቲ መስፍን ገንዘብ ተለቂሒ ምረሰሎ ንሲ ገዝኡ ኸይዱ ዛ ብሽክለታ ዝሸኪምዋ መፅ ከመይ ኣምፅዋ ማለት እዩ መስፍን ብትሕጃ ትሒዝዎ እንታይ ብትሕጃ ዳኣ ብኢደዋኑን እምበር እዋ
ገዛ እንደሰው አጥ ያ ንብረት እንደማት ከሕስካ ምጻቆ በሕግ ይሕትት አንተ አመናሪ ይርዱ አመር ስራ ወጥባ አለኺ ስራ አስከተተ አቤት ከመይ ከመይ ገልማ ጽፍማ ወጀመርታ ኸዋኪ ትሕሪ ጓሉ መጻትና መስፍን ሐወይዳ አየለ ዲልዋ ሰኻ ባባስ አብዛ ኸባ ወጥ ይሎይላት ሽዑኻ እሞ ዲኽ ምስበላ ሽዑ ከይዳ ይላቶ አንተ ተያኸትብ ሰው አይ ሰይ ቤትን ዘይብሉ ገዛ ይኹንድሞ አጥኹ አምና ሎማዓትኛ ዓለሙሉ ቁርሕ እንኳን ኣሉ ኣታ ንዝንታስ ጉርሒ ተሓሲቡ ለለ ርሓንሓን ሳብ መፅቕበሊ እስካ ቀፅል ተተ ሽዑ እንታይ ኢለዎ መሲልኩ ኣምና ጉርሕ ንድ መስፍን ዘቐመጣ ብሽክለታ ስለ ዘላ ንሳ ክንወስዳ እሞ ሓዳሲ ገዛ ኣላስ ንሳ ክንበኩም ኢልዎ ሽዑሰ ንቕልዓኸስ ፍች ተክሳ ክደ ዩስኩ ማይላ ንኻ ሰብሲፍና ሒዘ መፅ ተተ ግዳ ትሕሱ ኮይትሉ ኣነ ሓሰ ይፈልጥኒ ተኮይነ ዝሕሱ ክንደ ወላ ንዓምና ምስ መፅሕተት እዩ ዋይ ሕጅ ረኣ መስፍን መፍቶ ትረኺቡ ዘይከምዚ ኣንታ ይደል ዘይከምዚ ኣይኽል ትርእዮ እንዲኽ ነዛ ጉዳይ ከመይ ከመየርዲ ከዓ ነኽራ ውዕ ምናስ ኩሉ ሳዕ ብስምዒትን ተሃዋኽን ዝፍፅሞም ነገራት ዋጋኻ ይኽፍልዎም ህዎ ቀርኒ ዝብነግስ ኩዮም ኢሎም ዓበይቲ ማህቡብ ህውኽ ዝብኢ ቀርኒ ነክስ እዩ ትምስላ ህውኽታት ተምስላ ግን ጥልቃ ባውሶላ አንተ ሓንጥለይ ስራሕ ከይደ እንዴ ስኢነካ እቲ ሓንጠላዊ ገንዘብካ ከምዚ ደንጎካ ይርዳእኒ ተቐይምካ ንትኸውን ኢኻ እንተኾነ ግን እንታይ እማ ክገብር ነገራት ከምዝሓሰብኮን ከምዝተፀበኾን ክኸደለይ ኣይከኣለን ምኽኒት ምዃኑ ድ እንታይ ምኽኒት ኣቲ ሓቂ እምበሪ ንበልካ መኪና ትሽጥ ተወዓዒልና ወዲእና ክነብቅዕ እቲ ዓዳጋይ መወዳእቲ ሓሳብ ይቅይረልካ በቃ ማይ ዓሚ ኮነ ተሪፍና እታ ኮይኑ ዶ ሓሳብ ቀዮ እንታይ ፈልጥሉ ሓደ መይማይ ኮይኑ ስኽኢሉ ክፅላእካ ከም ገል ዓይነት እምበሪ ኣነዛነተንተ እውደኒ ብላዕሊ ወሲኸ እንዲ ክበካ ሓስብ የለ ገንዘበይ መሊስካስ ብላዕሊ ከዓ ክትውስኸና ሓሲብካ ወ ስለ ትፅቡቅ ተግባርካ ይግባአካ እንዲ እንታሓንጣልሓውን ንስኻ ኮ ሰብ ኮ ያኻ እንታ ሰብ ወደካ ሓንጣል ዘይረኽቦ ዘይብል ሰብ ምኻነይ ደኣ ሎሞ ዲ ኸፈልጥ እንታ ስምዓኒባ ሰብ ክበሃል ከሎኮ ብክልተ መሓውር ስለ ዝንቀሳቐስን ቋንቋ ስለ ዝመልኽን ጌርካ ባይ ትረዳ እዮ እቲ ልክዕ ሰብ እኮ ፀገም ብፃዩ ዝርዳእ ኣብ ግዜ ሽጉሩ ፀግዕ ዝኸውን እዩ ሰብ እሞ ኣብ ግዜ ሽጉሩ ሰብ ንዝኾንካየ ሰብ ደኣ ዓፀፌታ ዘይምልስ ትኮይኑ ዝብእዶ ንበሎ እንታይ ዋ ደኣ ስባስ ኣነ ተሸጊረ ፀጊምኒ ምስ በልካኒ ዝግደፍ ገዲፈ ይበቃ ንስኻ ግዳሕ ውድእ ውድእ ባይተብሉ እንታ ወደደይ ኣነ ኮ ቃለይ ዘይምኽባር ከመይ ደ ተሰቂቐ ዘለ ዋይ ሓወይ ኣባይካ ክሳብ ክንድኡ ሓንጣን ንስኻ ኮ ኣብ ህወተይ ዓብ ኣበርክቶ ዘለካ ሰብ ኢኻ እዚ ክፈደካ ቁናዕ ኣይኮነን ግን ኣይተተዓደሎ ቁንሱስ ዕድል ተዓዲሎ ግደፍ ግደፍ መስፍን ቃላት እናመራረፅካ እናፀባበቕካን ከብደይ ኣይትብልዓኒ እታ ሓንጣልሓወይ ኣነ ክኸስበካ ኢለይኩም ናይ ብልበየ ካብሃ ወፃኢ ዝፅጉዖ ጎቦ ዘይብለይ ሕጂ እውን ግዜ ክትበኒ ኢኸ ቅኒ ኢለ ገንዘብካ ክመልሰልካ እየ ኣንተ ክሳብ ክንድኡ ዲኻ ፅጉም ፅጉም ተበልኻ ክ ናይ መወዳእታ በተ ክንበል ሙንታ ኮይኑ ኢልካ ደ ዓድክዶ ክትብዝሕ ኢድካ ንዘይምሃር ኣለኹ ንምባል ቤቤቤቤቤ እንኳዕ እዚኣ ኸይ ሰማዕና ይመትና በል መስፍን ሓወይ ንስኻ ትገንዘብ ምስ ረኸብካ ቀሲልካ ትመልሶ ኣነ ኸዓ ንምሉሶም ሻ ኢለ ክመርሶ ሓላፍነታዊ ተግባር ትሰርሕ ንዓይዲ ክንትዚ ሓላፍነታዊ ዝበልክኒ ወንዕኻ ችድ በለ ሕጂ እንዲኣ ተደፈርኩ ሚካል ሕንጫር ቆልዓስ ንዓይ ክትገንሕኒ ኣምና ትገንሓካ የላ ግን ኣጋባይ ሓለኻ ይትባህላ ዝበል ንስኺ መንታ ሓላቂ ትገን ኣንተ ኣምና ሓደሓደ ግዜ ስባሰብ ዝብለካ ስማዕ ንኣኻ ዝሓሽ ዘርበኳ እዩ ኣይና ኢላ ዝሓሽ ገንዘበይ ተጠሊመስ ስቕ ክብል ነይሩኒ ስቕ ነ ዝበለካ ሰብ የለን ግን ብሕጊ ትኸሶ
عقمي بلين عكفافا لي قبل الليل تبلس بتقلال ذهب قوسي كم قلب ولع اورحي اورحي النار عند قنطره تعبنا بس اسحق خاما مش صغي تفلطو ادو خف وانا صغي درت كاغا زكت قبل غير حتى انا باي منسيخا بل انا لك حكمتا بانك نتلقى حسبه كما اجي انا عباس يرغب هاي ترغب زيكم طويل زي الرغب سؤال الزخافة اللي تقلك دي حقا لا بانكي نزل لقوح ولك أسابي خانتوكال لقوح من زي كفل قدم ما تنقع تهي لحد من حقوه ما قدي خطر إيه خم بيكون اتحاكي هو بانك عبيت فرد خيدي خاصص بيت فرد دماء قد دايمر ميرو أو سانس مأزحر من بوليس تزازي بوليس دماء يفتم سمعي أنا حنطال أنا عبد العلم أسفل كم بيت فردي كم بانك كم بوليس قايله تسكبر كيري كان زنايد ما بفنج احمر سن مخانو كنت فرع عدل تخونون احتراطر حكي الصراحه هم كبروا زي نعيز ملكه رايو تمت ايدو كلن عملتي تنبر عمو نسخات عيش كلهم مزحل كما يلغزعل وا كي حابر قزاياتي نبرتك وسط يا مسفل نحن نعم نخل زهر وندينا تسأل حنا ملاكين والله يسمعناك على انت عخا عم دار مسلب ولا رو تبلو ايخو انت مسلب هو ولا قد حق زقو غبني قبن تولو خبي القبن مبري دحان انت حق وسيلة تلتل فزي بني مسفل عيكم وا انت مسفل تمليس كاترو رؤوس قريف كاي تخيد كوز بها عزامي تعبدا غدا جاء اسمعكم مني اسمعك سمعنا يا اخا احواتك عندك خمس بينا ايوه يا مسافنتين وبعدين تحلوا بشويه سكر بالله صبوط اكبراتني عمنا اخا ابقمت اتو انت اي تذكر حلو صبوط قبر خلي وين ما نزي ابقمت اتو انا كبها قد ما تقول ده هاي بينو ولكن اذا كنت داي بعدي انا خد فطر ناتك اول كنتني هو كان زكنت ما تقول لي يا مسافنتين اذا كنت داي اي متفطر نيرو انت لي اخي كان بجاهلك اصور اسمع يا حاجة ده فيني يا اخي مسفر كلمنا لك نسخاتكم تأهل عبيت سباكسي افقر اللي حق اختكاسوس ملك عيبلو بجاهل سمعنا ازو كونا يا ملك عين زي ملك عين قدائي كونا ازو كو حانتا لها برأسي ذلون عكس قلتي اه اتا مسفر نسخاتك مع اخي كوحيث من بيت خيلك لحر ثابش كلا تاكو مخزيني عزلا نسجات خيلك لا بيك وسلا لا بيك انا بجزا خندر اي وسلاني انت موكي وسلا مريحا انا بس ما غيرنا بس هاخنا بصحينا عمنا نسمت ادما مس في النبرتي سلاز بلا الناس يمنا يونو بلو اي تقولوني خم ابز فنحت مش كده وانا انت لا زخت انت تقبر مو ازي اكو اكزي بيديا اذا نبرتي دي خذا زلاتا زلا على سب بحق تحتاتاي تتوين ابلا بودا زي تحتاتاي واي تترى تو سخيت انه ديت عزيزي تمسفر تعزيزي لي تما عزيزي ابلا بودا زي ايدو سلاز اتو تحتاتاي هذا اللي محطب ما زي تنيهم دوله ليل كان دوله ليلني هذا مبارك اوه برهاني ها كمي كمي جاي انت قزاق يركا ولا بزسرح جميركا اي كونان انت رانس مدحن مشكلتها وعلكا تصنيحي برهاني مشكلتها لك هذي بل حسك رداك ازي زخوانة سب مدحن كأتوزخ الوعد ولا بشكلتها زي ونن اوه عمين بشكلتها يونن اي ونن بشكلتها نازوري قبل علي سب النورة تنحانا قام السبتصم ها انت رانس ككم درجة نايت عنوت نقدات كحصاي خطر كما يزوع اللي سكبرها اللي حادة عميل عمتها وناس سانا فاوع المزاقته امو دماء قبل علي سب حادة قام زورد انت رانس ككم درجة نايت حادة نقدات سقاب حمسة الشيح نقفة كحصاي خطر أمبا كالونا لو عميل عمتاوي نايميت نغفاو علم الزقاتو ها قبل علي سب نايموت حادقا مزورد انشرانس كسان ميت شيح نغفا لصدرابيت مواتي يخيس
انتاي تبر الله خار كالون الله حدا عميل بشكلت هنا زوري قبل علم نبرت عنوات مزورد ها عميل عمت او ناشو سانافا وعلم زهلو انشرانس ككم درجة نايت عنوات نقدات كسال عسان حاموشتن شعر ناقفاز بصح كحصاي خبر عمتاوي نايميتنا أخفاو علم الزهلو حدا قام يستفيد سمكي انشرانس كساب حامس هاي شحنا قفا نوانا انت نبرت يخيس برهاني لك كم شمكا بريحك علي إذا نقر كاني كسانة رفتاني زفتر أنا قاع كي وعالكو كي حذركونا بشكلتا انشرانس كأتي شكرا بزا أقات عمي هقراو كوربوريشن مدحن إرترا نخل لمسب بشكلتا تتقمت زوع المدحن كخونو بأخبروت يعدم لزيادة حبريتا أما أكلاي بيت صحفتنا بأكال بممتع وي بغوطر سلكي عصر تغلطة سلاسة بادة بادو وي عصر تغلطة بادو خلطة سمانين أربعتن بمدوال توكسنا هقراو كوربوريشن مدحن إرترا سمعتك سرا من سلطان صاحبك يا اخي ابغى زند سرعتي خا نبرت بوس من صاحبك سلطان دو ها جنسبه يذهب النسبه حجون بتكبرك سقط اي ملك تحمتيني سقط بالك انا كو حسيبا مرميرا جو صدق وسقمت قوي بالك تفلت زبان حقي خا اجري كيتر انت ما طلعت كادي انا اجري خاص انت قدف لان حقي زلك هذا لو زي تقدف تخونك عبدك بلد حنك تريني خا سري نقول كل سري هذا كل ساعه نقول كل ها داير مالوتي خا تعط تسمع كده في هذا الشيطان كده تقول انت هتكبر نسخ وا سقوت قبلك اهو لا اخر اف دك قلت قاعد زلخا وقع امه ديغار نفسي خفا ان بري لا اخا خن باش كنت مرفات تخاني بافده بافده اوه نحر ماز سقوف اهو مقعد كايون بكبر انت انت وخما نايت انت انا لا تفتن ان دي خازل لها نقداي كن بحق محاس عشني بدليت كان مصحان طال زوجو خي مسلكا جنزبي كان فتي خطليها بفنجا تنطيها بفنجا انا استت ازغرنت كان لوم لوم بطعم يز سكفن زلو ها تختبلي يا اخي غرنت كان سكفن لو تبلاك الله وما انا غير زيكم انت يا اخي حريس كان غرنا انا لا بركي بركي على اسمع يا تيتي مسفنت حتاتي تيتي يلنا له سلازي خبي حجي ما وصوا اخا دال وا نمت كوات يا اخي ما وصوا اخا دال بلاك انا خبي حجي انا واصل لك يا اخي تي مواصو يقزر مواصو مالدو كاب كس النعو سحيبو زمت مقطعتن باقو تملو تقلو كنتات فطر مالتي ها رت رت سنه يزرا كم زغير كاس يتردد كاب مواصو موت مو موت مصوت لاي مصالو خاب تبلن كم زغير كاس كزي يتردد تاتا كتحسب تزيك الكاس كتحسب كم تخلف لات يبلو لبامات نمتى زي تحسب وا ما انا اي حسب لي يا اخي انت تحسب يعني نبرتنا ما تتسكم كما تخاف طيب عمنا تعزيز ندعو ما تخقبل اسمع يا اخي عمنا بقدر تصدف من حليلك انت ميك تصدف كسبات الدندس تصرف زبطح صقيل خيد دي دحري تملس تزيني انا خطويلني حيل بوجله يا حد اطفي وضو انكا تايز عندي عم ببو انا ببن لا غدا ما بلدي كام دا بوليس مصه مصوعتاي امو مسفن دا تفلطني اذا مسلن نيرنبر لك يتفلطنني اطالع اخامو كمطلعتي ايدي تفلطك انت تصقم نسخا خان عايز يتفلطني نخبر هكا ها اند عكوت هاي تنك تصبح كي تبكز بحال مسلان دحنا يمكاي موت محلنا نايت عكوت زبلكا يقنا لو من الصغار يبقى مسفن عكوت ربلا اللي هرمت وعدا ايكبلك انا انت هتكبر يا انت اقدر كابز خبئنا بزبقى سيحة تخيد الله عطا ولا خابز بقى سيحة بتسأل فيه غير سبو هاتم داكي عثمان لم لبقى زامت ريو ناي بوليس مصر وعطا ورقة مقبالي عبين الله سبح نكون مسخا كريح مسخا انت عمنا تقولون اندو طبعا يا اخي خذيكم سرح سرح
ዓመት እኔ እጥል ምንታ መጽዋዕና ቀዲፍካ መጽዋዕታ ይኮን ንዑ ኸማን መቀዳደድ ኮን ይረ ያአመና እዛ ቁጣ ተእስር ታስበል ስኻኻ ኣነ መጽዋዕታ እምበር ነፍስድ የቐትል ኣመና መጽዋዕታ ምቕዳድ ማለትኮ ንሕጊ ዘይምምእዛዝን ምጥሓስን ማለትኮ ኣዩ ዳሓር ክትፈልጥ መጽዋዕታ ንመኽሰሲ ኻ ጉዳይ ኣብ እንዳ ፖሊስ ቀሪብካ መብረ ክትበሉ እዩ ዝደለልካ ያአመና እዛ ጉዳይ ብውዒታ ኮላ ሽማግለ ሰዲድካ ዕበሳ ምሪአ ከለካ እንድር ሓዲራ ወላሂ ፅቡቕ ኣይትበካል እዩ ብዓለዲ ይፈልጥ ዓሊቕ እንዲልኒ ንዕዝኸብኩኳ ይመስል ዘእስረካ ጉዳይ ኢኻ ፈፂምካ ዘለካ ትፈልዮ ንዓይኒ ዓብ ሰብ ኣይሲ ነብሶም ገይሩሎም ይኣስሩኒ ትብሉ እዮም ቶም ወላት ወፌኻ ይኣስሩኻ ኣብ ወለስኻ ንዓበይቲ ስራሕካ ንዓምና ዓምና ገዛ እንዳ ሰብኣትኢኻ ንቆልዓ ታሊልካ ንብረት ወሲድካ ሓደ ዝባን ሕጊ እንዳገሰተካ ጥሒዝካ ይኸድካ ክልተ መፀዋዕታ ወረቐት ቀዲድካ እዮ ሰለስተ እዚ ማለት ድማ ብሰለስተ ትኽሰስ ኣለኻ ማለት እዩ ንነብሲ ወከፍ ክሲ ብገምጋምና ብዝወሓደ ሽዱሽተ ወርሒ እንተተሚድናዮ ወይ እንተገሚትናዮ ዓመትን ፈረቓ ነስረካ ከምዚ ከሎ ድ ወከይፈህልዎን ዓመና ኣወልቲ ዝኸበር እያ ከለኻ ኣነ ሰብኣየን ዝብል ተምክሕትኻ ኣብታ እንዳ ቦይስ ብሰኣትኻ ሕዛምካ ቁልፊ ናይ ስርኻ ውፅያ ዝብሉካ ሻዕጠዋል ንእስኻ ክብል ቁልፊ ስረኻ ክትፈትሖ ዲኻ ንምንታይ ድኣ ተቁልፍኻ ከየፍትሑኻ ቀዳማይ ነቲ ኣነ ዕጡቕ ሰብኣየ ዝብል ትምክሕትኻ መፍሸሊ ካልኣይ ድማ ኣብኡ ኣንፀርፂርካ ሓሪእካ ከይትሕናኹምንታ ወይ ዱ እምበኣር ቁልፍኻ ከዓ የፍትሑኻ እየ ተተዳዕና በይቢሉ መስፍን ክትሕታት ይኸል ካ ምስ በልናዮ ንሪዮ ሃዲሙ ኸይዱ ወይዚ ሞሽባት ንዓይ ኣብ ፀገም ጥብስ ኣቢሉስ እምበኣር ሃድም ተሳቱ ተቲዓምና ከመይ ቢሉ ንዓ ካብ ፀገም ጠቢስካ ይሃድም ግደፍ እየ ክፍኣልካ ኣለኹ ብለኒ ነይርዎ ኣንታዓ ተተስ የኽፍኣልካ ኣለኹ ብለካ ሓደ ተተ የኽፍኣልካ ኣለኹ ብለካ ዓቕሚ የብሉ ካልኣይ ካ ዋላ እንተበለካ ምስቲ ሽዑ ዝነበረካ ስምዒት ከመይ ጌርካ ኸስተኻሰምዖ ሳሳሓቢ እሞ እንታይ ድ ሓሲበ ንዕንዶ እዛ ንብረት ኣፅሑዋ ወርባ ዓምና እዚኣ በስ ልዕሊ ኣቕምና እያ ክሎ እዋ እንታ መዓስ ዘሰኪንካ ያ ክድብለካ ኣለኹ ትወጢሕካ እያ እንዶኺ ኣወለን ዓምና ንበፍትሕ ዓፅያለ ብሽክሌታ ርኢ ከለኻ ወባዕድን ከዓ ነዚኣ ጉዳይ ቀላል ይኮነትን እያ ኸ እዋ ዓምና መስፍን ነዛ ንብረት እዚኣ ንገዛይ ክተብፅሕዋ ትፍትኑ ወይ ኢሎኹም ኢሉ ፈኪሩልና ንሳ ደይኮነትን ፍጥር እዩ ተብሎ ዘለ ጠይብ ንሳ ጨብጢ እያ ስጋብ ክንዲዚ ክፋዕል ዝኣልመለይ ዘሎ ባዕሊ ዘየፀሓበ ኣሎሞት መፍትሒ እሞ መኻዚኖ ዳ ትዓፂን እዩ ዘሎ ዋ ሞቤት ዘሎት መፍትሒ ተተሒዝዎ ኸይዱ ምንዑ ዶ ተዳሂቡ ኣርሒቑ ንድቤት ማክንዳሃዮ ዓምና እዋ እሞ ንምሸቱ ዳ እንታይ ዝኽወን ያ ዓምና በስ ብዓቕሊ ምፅባይ እየ ዘጉዳይ እሞ ኣዛሜት ዑስማን ረቁኒ ዝቆልዓ ወድመን ትምህርቲ ኮንዲ ዝከታተልሲ ስለምንታይ ሕድሚ ዘይፍቅረሉ ስራሕ ተስርሐላ እዚ ትሪኦ ዘለካ መስኪናይ ኣቦ ኣላይ ስድራ ብሓደጋ ዝተጎዶ ቆልዓ እዩ መፃኢ ከይፅልምት ድማ ካብ ትምህርቲ ምስ ተፈደሰ ኣብዚ ሞያዊ ስልጠና ሓገዝ ይህቦ ኣለኹ ኣነ ፅባሕ ንጎ ካብዚ ዓለም ተተፈለኸ ዕጫ ወደይ እንታይ ክኸውን እዩ
بسف انتحوي يضرب اللي حماك ما عدتو عيد حجي يكون انزر بعنا عند عقوات هاي تنكت إلاح كي تبكي لنا جينا كاي نجر كان هو مسفن عقوه با مسافة تحوي ما هو عطو حلوه من جعر بل وي أتعمنا بسرعيك بس كمان أنا سبنا زي تحشيش أنا ما عطو تغير كأعلم أتا مسفن تريو الله كارجيات عبو وردتي الله نجي يقول سعرتن كأي أمنا لهم لم إذي كغل صحت رأي ذنوه كام زعب ما قطعت للي دهرت عناي بقول له انت اسير ما تخترك بها انت مصاف انت حاول تجح حق انا انا بدي لك اكرسك اتنسى ودك ما محرك انا هذه بلا هذه بدها لك بس بتجح بقول انا انت بتجح اسمع علي بتجح هذا كده انا ده لم لا اي قلت لك هذه بس بتجح ما عليك سلطه هرويتي بالكان مو تسني صنبر كفي كنا مسن بتجح بدك تحبول عليك وي زي متصابت يا خندلم لم تعي بدي لكي بجها هذا بتسي نعخذ المهرين يقني اللي يقني اللي كبرتي هاب اللي مسافة انت حوي نعخ هاي لذي كونكو ما انت اللي بلا بيز قدي فكاتب يقني اللي مسفن حوي دحن ولا نعخ وطري انقع معركاني تبسقين انقع قول في اي افتح خان قطع انت كبو قصو واه نابيك حل فاي تحريقنا النيدا واه كساسيكم تعاريكم تغن ما هتم زول لما تصوعات هاي بوليس سلزو قدركم بحق تحطط يوم هجي كن حلف ها؟ هاي كيلاني هاي كيلاني هاي تغرف مفتح هاي كيلاني هاي كيلاني هاي كيلاني وهي تعمنا الجغة صبر هاي كيلاني هاي تغرف مفتح هاي كيلاني هاي كيلاني هاي كيلاني